تو؟ او ما۔ تو چون اتکے؟ ما زاناں کریم زئی اے شہرے کار کنگ ءَ، بلے اے شر نہ ایں۔ چے شر اے، چے شر نہ ایں۔ آ وقت ختم بیتگ نا جماعت۔ شامیر خان ءَ منی پت ءِ ہون ءِ حساب کنگ کو۔ تو اور ہاشم خان ءَ منا رکیت۔ من وتی دستان ءِ گونا انصاف کنگ کپ۔ نی تو بچار، تو وتی دستان ءِ گونا ہاشم خان ءِ ہونا کنے۔ نا، اے تو چے گوشگ ءَ؟ ہاں، من راست گوشگ ءَ۔ اے ہچبر نہ بی۔ اے تو بل ورگ ءَ۔ تو منا انصاف ءَ چہ روکیت، نی برو تام ءَ چش۔ بس، ما ہرچ فیصلہ کتا، آئی ءِ سرا عمل بئیگ لوٹی۔ ما اے فیصلہ ءَ نہ مناں، منی گونا اے کار نہ بی۔ کسانی ءَ چہ ما آئی ءَ پالتا، انوں من چوں اے دستانی گونا آئی ءِ ہونا بکناں؟ اے کار ءَ تو وتی چمچہ ءَ گوں کنائیں۔ اے! ترا انگا منی طاقت ءِ اندازہ نے۔ تو نزانے من تئی چے اشرا کت کناں۔ واجہ، من ترا پیسرا گو کہ اے دگاباز انت، بلے تئی کرا اے وپادار نوکرے۔ بلے من واجہ یک ہبرے ترا گوشاں، اے تئی کرا ہمکا استاں نا، اے درا دبنگاں۔ بس عجب دنیا ءِ رنگ۔ واجہ، اے وت دگابازے، گدارے، اشی ءِ ہبرے سرا شما میائے۔ بس، اگاں ترا وتی جان دوست انت، گڑا منی پیسلہ ءِ سرا سرجمی بکن۔ برو۔ جماعت، من زاناں کہ تئی دست چیا لرزگ ءَ۔ چیا کہ تو یتکگ ئے ادا منی ہون ءِ ریچگ ءَ۔ بلے اے تئی فرض اے۔ جماعت، برو دیما پوشت۔ وتی چماں بند کا۔ وتی فرض ءَ نبائین۔ اور ایشی ءِ درائیں تیراں منی سرا ریچ۔ ایشی ءِ درائیں تیراں منی سرا ریچ۔ نا منی بچ نا، اے منی گونا بیت نہ کن، اے منی گونا بیت نہ کن۔ من ترا گونا، اے مکاریں جماعت محمد خان، تئی ہبرا کدی بے نگری، کدی بے نگری۔ محمد خان، ہوش کا ہوش، وتی پادا تپر مجاں، نہ تو اے ظلم ءِ آس تئی سرداری ءَ تباہ کنت۔ سرداری چے؟ اے سجے گوٹ تباہ بہ بی، بلے منی گٹ ءِ گرگ ءِ ترا سزا ضرور ملیت۔ محمد خان، وتی سرداری ءِ گمنڈا چے گوٹا ختم کنگ ءِ وابا بگند، کمے شرم بکن، شرم! دپا سنبھال ہبر کن، تو منا گوشے؟ یات کن، اشی ءَ چہ بھی مزنیں سزائے من ترا دیاں۔ محمد خان، اے ظلم بھی کم نہ ایں۔ سیاہ دل، ہما وہدے تو وتی پادا چست کنے، پدم یک برے بسوچ۔ من سوچتا پیداکوں، ما اے گوٹ ءِ سرداروں، ہرچی گوشاں ہما بی۔ جماعت، چے اوشتاتا چارگ ءَ؟ وتی پرز ءَ پورا کن۔ واجہ، شما باز ظلم کو، ما شما دیما نہ اوشتاتوں۔ ہاشم شما بندیان کو، ما ہچ نہ کو۔ دلے دلے توکا درد وا، نوں ما شما غلامی ءَ نہ کناں۔ ہمراہاں، اشی ءِ سرا چہ جونا چہ جدا کنے۔ براتاں، وتی سردار ءِ حکم ءَ منّے او منی سرا جدا کنے۔ او سنگدل انسان، منا وتی حیاتی ءِ پرواہ نے۔ اے جان، اے زندگی منی پاک پروردگار ءِ گی۔ چاہے چہ پیسر یا رند، منا وتی اللہ ءِ گون ءَ ملگی۔ بلے بزان، تئی درائیں بدیں کار و کردگار تئی دیما کایاں، چیا کہ آ پاک پروردگار ءِ کرا انصاف استے، انصاف! ساتیاں، زوت منی حکم ءِ تعمیل بہ بی۔ واجہ، ما سک لاچار ایں۔ بچار، بچار، وتی ظلم ءِ نتیجگا بچار، وتی نزوریا بچار۔ انقلاب ءِ بج رودگیں، دنگا پسات ءِ جڑ ہمیشے۔ مرچی تئی زند و ظاہریا تئی درائیں مردم تئی حکم منگا چہ انکار کنگیا۔ ہمراہاں، اے شمئے آخری موقع ایں۔ حکما منتا یا نہ؟ محمد خان، مرچی تو غریب اور مظلومانے ہونا چہ وتی دست رنگی کتاں۔ ایشی حساب ترا المی دیگی اے۔ بزان! عجبیں دنیا ءِ رنگے۔ محمد خان، ہوش کا ہوش، وتی پادا تپر مجاں، نہ تو اے ظلم ءِ آس تئی سرداری ءَ تباہ کنتے۔ او سنگدل انسان، منا وتی حیاتی ءِ پرواہ نے۔ اے جان، اے زندگی منی پاک پروردگار ءِ گی۔ محمد خان، مرچی تو غریب اور مظلومانے ہونا چہ وتی دست رنگی کتاں۔ ایشی حساب ترا المی دیگی اے۔ ایشی حساب ترا المی دیگی اے۔ ایشی حساب ترا المی دیگی اے۔ واجہ، من پیسرا زانت کہ اے جماعت سک چالاکے۔ اے وتی وپاداری ءَ دیما کاری، بلے من ترا پیسرا گوشت کہ اے وپادارے نہ ایں، اے آستونگ ءِ مارے۔ بس عجبیں دنیا اے۔ بس، تو وت مزنیں مارے ئے۔ من؟ ہو تو۔ من چون؟ سجے خاندان ءَ را نیست نابود کنائینتے۔ واجہ، من پیسرا زانت کہ اے جماعت سکیں چالاکے، وتی وپاداریاں دیما کاری۔ بلے من ترا پیسرا گوشت واجہ کہ اے وپادارے نہ ایں، اے آستونگے مارے، آستونگے۔ بس عجبیں دنیا اے۔ بس، آستونگے مار مزنیں توئے۔ من؟ او تو سجے خاندان ءَ را نیست نابود کنائینتے۔ وتی چالاکی ءَ چہ ترا ادا چہ نہ کہ دکہ ءَ دیاں، مردمانی دست ءَ دکہ ءَ دیاں گلینان ءَ۔ اناں واجہ، من وت، وت۔ واجہ، یک گپے بکناں، زار نہ بئے؟ نا جماعت، نا۔ بگوش۔ واجہ، ہاشم تئی کستریں برات انت۔ تو مستر ئے، تو پت ءِ جاگہ ئے۔ چے آئی ءَ اے ڈوہ معاف بیت نہ کن؟ ہے بدنصیبیں محمد خان، تو چونیں ظالمیں انسانے ئے۔ وتی برات ءَ را بندی کت ئے۔ اچھا۔ جماعت، ما باز شرمسار اوں۔ ما آئی دیما شت نہ کناں۔ تو برو، منی طرفا چہ آئی کرا معافی بلوٹ، آئی ءَ رہا بکن۔ شرے واجہ، شرے۔